شیراز موغامینین آموزشینه باشلاییریق. بو آهنگیمیز، کؤکوموز سولدور. آلت سیملریمیزین کؤکو. اورتا سیم. اوست سیم. بو موغامدا سول بیات شیرازی‌دیر. پرده‌لریمیز کی عوض اولوب، بیری می‌دیر، می بمل ایشله‌نه‌جک. می‌نین عوضینه. فانین عوضینه فا دیز ایشله‌نه‌جک. سی‌نین ده عوضینه سی بمل ایشله‌نه‌جک. پس اولدو سی بمل، می بمل، فا دیز. هاردا دئدیک، مثلا، فا، منظوروموز فا دیز اولاجاق. یا سی دئسک، منظوروموز سی بملدور. می ده دئسک، منظوروموز می بملدور. بو موغامدیر، اونا گؤره ریتمی خاصی یوخدور، میزانی خاصی یوخدور. ائله باشلاییریق، او کی نت‌نویسی ائله‌میشم. اونون اوزو ایله مضراب به مضراب اؤرگشک. اولده ایکینجی بارماغیمیز سول پرده‌سینده‌دیر، بیرینجی بارماق فا دیزده. سولدا راست ووروروق. فا دیزده چپ. یئنیریک، سولدا راست. بیر ایله یئنیریک لادا راست. بیر ایله یئنیریک سی بمل راست. بیر ایله یئنیریک دو راست. ایکی ایله ر، زیر رده راست. قالخیریق بیر ایله سی بملدا راست یئنه. پس بوراجان آرام صورتده چالسام، بو حالتده اولور. بو حالتده اولور.